عمرڪوٽ ۽ هيڏانهن شهر ڀورو نعرو پير پٺارو نعرو ڀورو. رئيس محمد بخش سمون ٽنڊو محمد خان 500 رپيا خطا تي ۽ هالي پٽي تي. سردار محمد بخش سمون پاڻ ميلو هلائيندو. سهڻو سيد سائين غلام شاهه چتو منهنجي طرفان سردار محمد بخش سمي کي ڀليڪار. محمد سمي جون ايندي ويندي پهلوانن جي ايڏيون خدمتون آهن ڪير ڪيترو ڪري به نه سگهندو. محمد بخش سمي وٽ. ماڻهن لاء سمي جو کير ۽ پيٽيء مل ڍڪو وڻندو هو ته 5 ڪلو کير کڻيو وڃي رهيو ٿو. وڏيون خدمتون ڪندو هو سردار محمد بخش سمون. ادا گهڻو بل ٿيو؟ ادا 1300. غلام ٿي ويو 1300. هر آهي پڳدار سهڻو سيد سائين محسن شاهه. ٻه ٿي ويندو، ٻه ٿي ويندو. اڃا هيڏا چوڌري صاحب ويٺو آهي، هيڏا سڪندر سٺيو صاحب ويٺو آهي ۽ هيڏا محمد سٺيو صاحب ويٺو آهي. ها 500 آرائي صاحب جو. ادا 500 آرائي صاحب جو هٿ پئجي ويا. اچي بوسڪي ڪڏايو. ويو هليو يا ڀڄي ويو يا بوسڪي پنجابي جو قدر ڪريو هٿ پئجي ويا. عملا اهل وندر پيا ويو بيهندا ئي ڪونه هلي. تو چندا لاٽ واري وڏو هو. سڀ بيٺا اهو ماڻهو ڏسن ٿا. واه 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 هلي بابا واه واه ملا واه ملا ڀلو ملا واه واه.